پهلوان رجب راهمو، پهلوان فريد شاهه. زبردست مقابلو. ٿر ملاکڙا ٽي وي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا، لائيڪ ڪندا، شيئر ڪندا. تمام بهترين مقابلو زبردست ملو آهن. لائيڪ ۽ شيئر ضرور ڪجو ۽ دل سان سپورٽ ڪجو. زبردست مقابلو آهي. ٻئي تمام بهترين پهلوان آهن. ڏسون ٿا ڪهڙو پهلوان ٿو مل ماري. پير بخش ڪنگر سڀني اميرن دوستن سان ملي ٿو. پير بخش اسان جو انائونسر آهي. فخر پاڪستان کي جيترو انعام ڏيندا اوترو گهٽ آهي. هن پنهنجي جان تي ڪروڙين روپيا خرچ ڪيو آهي. قربان کي انعام ڏيو دل کولي. پهلوان رامو پهلوان سخت مقابلو آهي رامو ۽ شاهاڻي فريد شاهاڻي وڏو مقابلو آهي. رجب رامو ۽ فريد شاهاڻي ٻيون جوڙ ٻي جوڙ جي ڀلي جوڙي. اڃا منهنجو پهلوان ويٺو آهي مراد پنور توهان ڏٺو هوندو سوشل ميڊيا تي مراد پنور. پهلوان فريد ۽ پهلوان رجب رامو واه واه ڀل واه فريد واه شاهاڻي عمرڪوٽ سامارو روڊ سامارو. ميل ملاکڙا سائين وڏي مهرباني وڏيرو سڪندر علي سومرو وڏيرو ليمو ڀيل. پهلوان رجب رائمو رجب رائمو فريد شاهاڻي فريد شاهاڻي پهلوان اصغر اصغر اسان جو سنڌ جو هيرو پهلوان اصغر هاليپوٽو انور هاليپوٽو سائين خادم هاليپوٽو هاليپوٽا ڪنڌاري. زبردست مقابلو ٿر ملاکڙا ٽي وي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو وڌيڪ ملاکڙا ڏسو. پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان رجب علي رحمو وري ملڻ ويو رجب علي بچي ويو فريد شاهاڻي زبردست مقابلو پهلوان فريد شاهاڻي. نور حسن پنجابي کي انعام جو قدر ڪيو فريد ۽ پهلوان نور حسن پري جو پهلوان آ. واه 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 چي ٿو اڄ آئون اچي ويو آهيان تڏهن انشاء الله واه واه ڪر واه رجب رحما. واه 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 راء ۾ ڳيرا اڏاري ڇڏيا. ادا نور حسن هڪڙي مل ٽن ڏينهن ۾ دسي آهي ان کي دل.